But the failure of the trial proved many things. Number one, that the real power in England is in the hands of the king himself. Okay, although he depended for a long period of time on Wolsey, but when he became very angry from Wolsey, he stripped him and accused him of high treason, and he became the real power, or appeared the real power of England. Number two, that the matter of divorce began as a private matter between the king and the queen themselves, and then it became a theological thing. She was the widow of his brother, to marry here. Also appeared as a diplomatic matter, لأن ابتدت طبعا الرسائل الدبلوماسية ما بين وولسي وما بين كامبيجيو وما بين the Pope وما بين Charles V and so on. Okay, and also a political matter, تورط فرنسا with the Holy Roman Empire وإيطالي the Pope himself. الحاجات دي كلها خلت الموضوع الديفورس انتقل removed from a private matter to a public matter على المستوى البوليتيكال والثيولوجيكال اللاهوتي يعني او الديني والدبلوماتيك. اوكي؟ نمبر 3 من الريزلتس اللي نتجت عنها الفيلير اوف ذيس ترايل المحاكمه دي اللي هي انفستيجيتد ذا مارج ايه كمان؟ ان ذات هنري himself and England meant nothing to Europe الحقيقه ولا حاجه ان هو to marry or to divorce Catherine دي حاجه ما تعنيش اي شيء لكن ميزان القوه والباور كلها كانت اقوى منه in the hands of Emperor Charles V الحقيقه اللي قدر يضغط على البوب and also in the hands of France فبينت ان هو meant nothing to Europe and he cannot move the scale towards him ما يقدرش يغير الميزان ناحيته ابدا ولا ان هو ينتزع البرميشن اوف ذا بوب تو هيمسيلف محدش قدر ان هو تو جيف هيم ا كونسنت رضا يعني عن الموضوع خالص اند ريفيوزد ذا ماتر اوف ذا ديفورس اول توجذر كلهم رفضوه فانت تقول ولا ما تقولش الامر مش هيعني اي شيء ومش هيغير حاجه من الوضع اوكي طيب ده بقى also divided England into three factions لثلاث أحزاب زي ما احنا بنسميها. أوكي؟ أول حاجة قسمتها للأراغونز اللي هم تبع كاثرين أوف أرغون. أوكي؟ أرغونيز. نمبر 1 أرغونيز. ذا أرغونيز اللي هم تبع كاثرين أوف أرغون. They were the supporters of Catherine and they refused, طبعا, the divorce of the king and the queen. دول اللي رفضوا، دول اللي تبع أرغون. Number two, the Boleyn faction. Number two, Boleyn اللي هي نسبة إلى آن. Faction. حزب إيه؟ Boleyn. ودول طبعا the supporters of آن. And also the supporters of the reformations to the church, عايزين إصلاحات في الكنيسة. وبالتالي they support Anne Boleyn and the divorce of the king and the queen. على فكرة Anne نفسها كانت a daughter of a diplomat، يعني والدها كان دبلوماسي، أوكي؟ ما كانش من الطبقة العامة ولا حاجة. طيب الحزب الثالث الميدل faction الوسط. And they were conservatism or conservative people ودول طبعا موجودين من النوبل مين، you can say noble men. دول طبعا refused the divorce of the king and the queen but they cannot disobey the king. يعني هم في نفس الوقت ما يزعلوش الملك بس ما ينفعش to divorce the queen. خليك موجود and you can make reformations in the church، اعمل اصلاحات في الكنيسه وكل حاجه، but you cannot divorce the queen، okay؟ Because it is a matter of God، دي مساله بقى تبع ربنا ما نقدرش to accept it ان احنا نقبلها، okay؟ فتقسمت انجلترا للثلاثه دول، ارغونيز، بولين، and middle faction.
في الحالة دي كينج هنري يعمل ايه؟ He began to make two strategies. ما كانش قدامه غير خطتين دلوقتي، هو دلوقتي فقط جبهة روما والبابا يستحيل يديله consent على الديفورس. عمل ايه؟ أول حاجة he tried to make correspondence مراسلات مع كل الجامعات أكسفورد، كامبريدج ومع الكل اليونيفرسيتيز in order to ask them about the possibility of divorce. ليه بقى؟ their opinion في مسألة theological matters. هل يا جماعة، ما طبعا انت عارفة الجامعات كانوا ماسكينها أصلا رجال دين في الوقت ده، فهل يا جماعة theologically كده دينيا ينفع to divorce her because she is the widow of my elder brother؟ I cannot accept the matter. غريبة أكسبت بعد قد إيه؟ وجوزة من إمتى؟ وكل المدة دي كلها كان أكسبت. حاجة غريبة جدا. فبعت لليونيفرستيز، دي اتجاه. الاتجاه الثاني بعت للبرلمنت. He summoned the parliament in order to ask them about making reformations in the English church. يبقى من ناحيتين. اليونيفرستيز للأسف ما قدروش يدوله to give him a consent، برضه ما أجمعوش ولا يدوله رضا كامل على to divorce the queen. طب البارلمنت، البارلمنت هل to accept the reformations of the church ولا لا؟ هنا حصل division طبعا في البرلمان، إن مش كل الناس هتقبل إن هي to make، لأن كان في الوقت ده لسه عقدتهم كاثوليكية قوية، عشان تقول لهم يعني أنا هقلب الدنيا خالص وتبقى بروتستانت ويبقى يعني to give you divorce وغير في القيم الدينية اللي هم من أيام الرومان وهم معتنقينها، كان صعب جدا، كان صعب جدا إن هو to accept something. من شوية الناس اللي يمكن قالوا يلا نعمل إصلاحات reformation كان اللو لاردز، واللو لاردز كانوا مع refuse the corruption of the church، بس الفساد، أوكي؟ زي ما هنشوفها دلوقتي. طيب مسألة الكنيسة ليه كانت صعبة كده؟ نبص or to focus and to concentrate on the position of the church in the English life. أولا الـ church زي ما خدنا يمكن في الدرس اللي كان تعرفها it was a very important matter. You can say cemented في داخل بالظبط زي ما انت بتعملي الأسمنت كده cemented in the English life. Okay? Through here or through it there was education، التعليم. It was the only source of news. Sacraments، الحاجات المقدسة. Crimes، الجرائم كمان، هي بتنظر في الكرايمز وتشوف الناس ارتكبت ايه وتديهم صدق الغفران زي ما بيسموا، او بيسموه الاندولجنس، granting indulgence اللي هو صدق الغفران. يعملوا كل الهوليديز، فيستيفالز، سيريمونيز، الحاجات دي through its pulpit، من خلال المسبح بتاعها pulpit. فهي شيء أساسي، a very important matter in England. So anything against its preaching، ضد الوعظ اللي تقوله وضد كلام الكنيسة، it was considered heretic، على طول يقولوا عليه منافق، أو يعني need to be burned، لازم يتحرق on the stake، على العصاية دي لازم يتحرق. فهو ده جزاء وحيد الحرق، إن هو اعترض بس مجرد على الكنيسة. الحقيقة تشيرش بإجماع كل النقاد وإجماع كل الهستوريانز كمان المؤرخين كان بيقول لك full of corrupt، مليانة corrupt أو corruption، مليانة فساد. ظهرت حتى في كتابات جوفري تشوسر وويليام لانجلاند كمان في الشعر، قال إن الكنيسة كانت مليانة full of corruption. كمان the Bible kept in Latin، كان باللاتيني. So it was a way of the lady، بعيدا عن العامة، مش أي حد يقدر يقراه، وكمان بعيد عن إيديهم، فهم بيسمعوا بس اللي هو من خلال رأي البريستس بس هو اللي بيقولوه. كمان the lives of the priests كانت full of corruption and sin، والخطيئة الحقيقة، كانوا بيدعوا الرهبانية وهم أبعد ما يكونوا عنها، فعلا ده كان واقع وثبته الهستوريانز. طب كل الحاجات دي كمان كان في ناس منهم فقر مدقع very poor، وناس منهم غنية جدا زي وولسي. اوكي؟ فكان الناس تبص لهم ازاي عامل الشعب في الحالة دي، وحد زي وولسي كان very rich بالشكل ده. اوكي؟ كمان كان في منهم بلوراليستس، البلوراليستس اللي هو يجمع عدة بوزيشنز في الكنيسة زي وولسي نفسه، أو تحت إمرته عدة بريتشز أند عدة إيه؟ بريستس، أو عدة كمان
الكنائس كل التشيرش تحت امرته كلها، فبالتالي يجمع عدة وظائف. فالناس فهو عبارة عن أبسنتي، غائب هنا وغائب هنا وغائب هنا، فالناس ما بتسمعش وعظ بما يرضي الله اللي هو صح، أوكي؟ لأن هو مش موجود. كمان زرعوا في دماغ الناس إن هم الوحيدين اللي من خلالهم ثروزم هم اللي بس اللي يقدروا to give or to grant زي ما بقول لك الإندولجنس اللي هي الغفران. كل الحاجات دي كانت كوربشن الحقيقه. اعترض عليه اللو لاردز زي ما احنا خدنا اللي هو اندر ذا ليدر شيب اوف جون وايكليف، اعترض عليهم عن هي بيرنت الايف الحقيقه، وانتهوا فعلا اللو لاردز على مدار القرن ال 16 اللي هي بتتكلم في 1500 وشويه زي اندت انتهوا تماما. اوكي طيب بعد اللو لاردز كان في واحد اسمه مارتن لوثر. مارتن لوثر حاول يعمل نوع من الإصلاح. مارتن لوثر وضع أفكار فعلا and he made some ideas بالظبط زي الـ ideas البروتستانت أو الريفورميشنز اللي تمت بعد كده اللي هنا يعملها. هو طبعا هنا الدافع الرئيسي to have divorce، ما كانش to make يعني ما كانش دافع ديني religious قوي إن هو يعمل to make reformation as a church. But you can say all the following history of England depended on this pivotal decision، القرار الحيوي ده اللي اتاخد. كل تاريخ انجلترا بعد كده مترتب على مسألة الريفورميشنز اللي حصلت في التشيرش والتحول ده from Catholicism to Protestantism. اوكي ف مارتن لوثر كان ليه بعض الأفكار زي كده. كل الناس دي جون وايكليف اللي هو الليدر اوف لولاردز اند مارتن لوثر زعيم برضه اوف ذا تقولي بريليمينري ايدياز اوف بروتستانتينيزم، الناس دي كلها كانت تعتبر برضه ضعيفه فيري ويك بالنسبه للقرار اللي اخده هنري. بس هنري ما كانش يجرؤ على فكره زي دي لوحده. جه احد اتباع وان اوف ذا سيرفنتس of Wolsey بعد ما Wolsey انتهى كده وخلاص وهيتحاكم، ظهر له واحد اسمه كرومويل، توماس كرومويل، وهو ده اللي ليه الدور الرئيسي. وده مختلف عن اوليفر كرومويل اللي هيبقى الحاكم العسكري اللي هيحكم افتر ذا اكسكيوشن اوف كينج تشارلز اللي انا اديته لكم. كرومويل يعني ايه؟ لا ده غيره، ده توماس، هتشمع اسامي بس في كلمه كرومويل، ده توماس كرومويل، والتاني اللي هيجي بعده بقد ايه؟ بكام سنه؟ 100 سنه ولا بتاعه اكتر، اسمه اوليفر كرومويل، خلاص؟ اللي هو بيجي في القرن السابع عشر. توماس كرومويل نقدر نقول تاريخ ميلاده 1485 من 85 لكان 1540. اوكي؟ يعني في الفترة اللي بتتكلمي فيها سنة 29 دي كان موجود وكان شاب وكان كبير وابتدى هو اللي يشير على الملك. He was an English lawyer and statesman served as the chief minister of King Henry VIII. طب ايه اللي خلاه وصل لحكاية الشيف مينستر؟ الفكرة الجهنمية دي اللي هو to make reformation in the church. But how؟ ازاي بقى هيوصلوا للنقطة دي؟ أولا هو اعتبر إن كينج هنري كان replace the position of the Pope in England. يبقى احنا لازم نفصل الأول England عن روم، ما تبقاش تابع ليها في كل القرارات الدينية، ونخلي الملك كينج هنري زائف هو ذا هيد اوف ذا تشيرش مش البوب. يبقى عملنا عزل كده للبوب وخلينا الملك هو، وبالتالي الملك يقدر ياخد اي قرار عايزه لان هو اللي حل محل البوب دلوقتي. قال لك تيجي على كام خطوه. طبعا اوحى بالفكره دي لكينج هنري زائف وعجبته تو بي ذا هيد اوف ذا انجلش تشيرش. الفكره ايه؟ تو بي ذا هيد اوف ذا انجلش تشيرش انستيد اوف ذا بوب. وما يبقاش فيه يجي لنا حتى ريبريزنتيف زي كامبيجو يجي يتحكم فينا ولا يقول لنا اي حاجه. فانت اللي هتبقى الهيد اوف ذا تشيرش اند يو كان ميك ريفورميشنز ان ذا انجلش تشيرش. هتيجي ازاي؟ هتيجي على عده خطوات. اول حاجه جاب له الخطوه دي كان في
في سنة 29 لما استدعى البرلمان زي ما قلت لك وابتدى يعرض عليه التغيرات في الكنيسة. اوكي سنة 32 مارش 1532 عمل ايه بقى؟ The Commons Supplication Against the Ordinaries اسمه كده The Commons والسي كابيتال The Commons Supplication Commons Supplication مذكرة كده يا بنات Against the Ordinaries البرلمان اسمها The Commons Supplication Against the Ordinaries ضد رجال الدين اوكي The Commons اللي هم العامة Common People ضد رجال الدين وبيشتكوهم وبيقولوا لا انتوا عندكم Corruption واحنا بناخد عليكم النقط الفلانية واحد اثنين ثلاثة احنا مش عايزينها اوكي الملك على طول يروح متحرك and gave a warning to the religious men حذرهم خد خطوة هو بقى شوفي الخطوات هتيجي عاملة ازاي الكلام ده سنة كام مارش 1532 يبقى الكومن سبليكيشن ده كام 32 معايا يا بنات عشان نمشي واحدة واحدة بعد كده راح هنري استدعى الكونفوكيشن كونفوكيشن اللي هي المجموعة اللي هم الليجيسليتيف بارتي بتوع الكنيسة كونفوكيشن C O N V O C A T I O N وطبعا السي الأولى كابيتال. اوكي استدعى الكونفوكيشن وقال لهم احنا لازم نعمل submission of the clergy. الكلام ده كان وصل كام؟ سنة 32 في نفس السنة. submission of the clergy ايوه هنعمل خضوع submission of the clergy لهيئة الكهنة. يبقى دي تاني خطوة. دي أول خطوة عملها ايه؟ اللي هو كرومويل تاني خطوة عمل سبميشن اوف ذا كليرجي سبميشن اوف ذا كليرجي اوكي سبميشن اوف ذا كليرجي ده مايو May 1532 يبقى هنا في مارش في مارس هنا وصلنا مايو 1532 May 1532 ادي تاني خطوه مارس ومايو رد عليه سبمشن اوف ذا كليرجي خلاص هيعملوا خضوع يعني محدش عادي يقدر يخرج من الراي خالص هياخدوا القرارات منه من كينج هنري بعد submission of the clergy في ديسمبر 1532 بدأ كينج هنري the 8th يجهز بجوازه من آن وليد thank you so much بدأ يجهز لجوازه من آن وليد وفعلا تم المارج of كينج هنري جانيوري في يناير كان 1533 بقينا في 33 1533 تمام يا جماعة خلاص and then in the spring في الربيع بدأ تاني يلح لأنه خلاص اعتبر ان جوازه بالكسر ان انتهى فرأى اعلن الجواز عادي خالص من آل وليد في يناير 33 وما هموش لكسر ولا الناس ولا اي حاجة واعلن الجواز رسمي في 33 يناير في شهر يناير في سبرينج 1533 البرلمان passed the act in restraint of appeals البرلمان عمل restraint of appeals اللي بمقتضى they cannot have orders except from the king الكلام ده كان كام؟ وصل سبرينج في ربيع 1533 عمال يجهز
church. الكلام ده 1533 restrain of the appeals اللي بمقتضى كلهم you cannot make any appeals to any foreign church. تقدرش تطلعوا. You can make only يعني محدش يقدر to go to the church of Rome. يعملوا الابيلز كلها الالتماسات كلها واي قضيه هو عايزها في داخل انجلاند وبالتالي ما يقدرش يخرج بره الجزيره. الكلام ده كان كام في وصل في ربيع 33 كون ان هو وصل ان يو كان نوت ميك اني ابيل او سايد روم معناه ان هيز كيس هو نفسه قضيته وقراراته هتبقى داخليه سايد انجلاند. قرب كمان خطوه دي تعتبر الخطوه كام الثالثه في الريفورميشن. اوكي؟ بعد السبميشن اوف ذا كليرجي. في مايو 1533 الخطوه اللي جت بعد كده راح جايب هو بقى قاضي كده على مزاجه اسمه توماس كران مارك. توماس كران مارك دي الخطوه الرابعه. توماس كران مار. اوكي الكلام ده كان ماي 15 بعدها على طول بعد الربيع يعني انت بتتكلمي في ابريل مثلا ماي 1533 in order to again investigate the divorce of the king and he said they should divorce ان their marriage كان اصلا was illegal ان هو يتجوز the widow of his brother. وفعلا بصلهم في الامر توماس كرانمير واصدر الحكم بان هو الجواز ده كان باطل. اوكي؟ في جون نمبر 5 جون في شهر 6 في نفس السنه 1533 كوين ان ووز تراون خلاص خلاها بقت الملكه الرسميه ونحى كاثرين بقى وشالها خالص من الملك راح in June 1533. Okay. Queen Anne was crowned as Queen of England. واعترف بها رسمي ان هي بقت الملكة. Okay. In September في شهر 9 Queen Anne gave birth to للأسف a daughter اللي هي Elizabeth and the king became disappointed. الكلام ده في سبتمبر، بقول له سبتمبر ده شهر العظماء. 1533 يبقى كوين اليزابيث اتولد في شهر سبتمبر شهر 9 1533 اوكي؟ طيب ان 15 بقى 34 البرلمان اعلن طبعا يعني باي ذا اوردر اوف ذا كينج بارلمنت declared that Princess Mary اللي هي بنته cannot rule England after his death. يعني نحاها كده وقال خلاص ميري ما تنفعش ان هي تحكم. للاسف هو لسه disappointed ان هي اتولدت له اليزابيث برضه بس حتى even Mary منحها ان هي to rule after him. يبقى هو شاف كاثرين وبنتها خالص من الصوره وخلى آن وخلى ايه بنتها اليزابيث ترول افتر هيم للاسف اللي هو للاسف بعد سنتين ولا حاجه في 36 بيهدد هير هيقطع راسها اللي هي ان هو عمل كل ده فاعتبر اي حد هيخالف القرار ده هيبقى تيرنس وهيبقى يجابر يجابر اللي هو مختصب مختصب للعرش. In 1535 ل 36 كرومويل اصبح الفيكار جنرال هو اللي على الهيد اوف ذا تشيرش 7 فيكار جنرال العام خلى كرومويل هو الفيكار جنرال الكلام ده كان 1535 5 وكام في 30 يا جماعه خلاص وبالتالي كان بيصدر احكام against anyone or any priest who preached against the king لان بدا الملك بقى يعمل اصلاحات قويه جدا reformation in the priest and in the church يمنع كل الطقوس الرايتس اللي كانت قديمه
والريتشوال ساكرمنتس اللي كانت بتحصل على الطريقه الكاثوليكيه ويحل محلها تاني الطريقه البروتستانتيه. فاللي بقى يعترض على طول كرومويل تو امبريزون هيم اند ان فاكت تو كيل هيم، لان هو كان بيعتبر ان هو خارج عن الدين وعن الاوردر الملكي. اوكي، للاسف حتى ايفن مين توماس مور اللي هو كان في الاول كينج هنري زمان صديقه، حتى توماس مور اللي قال له ان الدايفورس ده اللي انت عملته الليجل وكل الاصلاحات اللي انت عملتها الليجل، هو كمان ناله البانشمنت العقاب على اساس ان هو ما خلاش حد قدامه ابدا كود ديسوبي. اوكي، طيب وي ويل ستوب هير ونشوف بعد كده هيعمل ايه كينج هنري ذا ايس. ودي كانت خطوة الإصلاحات اللي عملها في الإنجليش تشيرش. أي question؟